जिन दोस्तों ने हमारे चैनल को अभी तक सब्सक्राइब नहीं किया उनसे गुजारिश है कि हमारे चैनल को सब्सक्राइब कर दें और साथ दिए गए बेल आइकन को ऑन कर दें ताकि हर आने वाली नई वीडियो आप सबसे पहले देख सकें। मखलूक में मुअज्जम वो इंसान हो गया जिसे अजमत बतूल का इरफान हो गया। कहने को बेशुमार सहाब हैं मगर अकीदत से अहले बैत में सुलेमान हो गया। नारा हैदरी जिक्र मुसाइब मोहम्मद वाले मोहम्मद बयान करने के लिए मैं दावत देता हूँ उमदतुज़्ज़ाकिरीन जनाब किबला सैयद इकबाल हुसैन शाह साहब ऑफ बिजाड़ौला। بسم الله الرحمن الرحيم نادي علي مسر العجائب تجده اولا لقاء في النوائب كل هم وغم سينجلي بعلي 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 يا مولاتي يا سيدتي ابيسيني يا رب الحسين بحق الحسين اشفي صدر الحسين بظهور الحجة القائم علينا والخلوص محنت و انصرام دی قبولیت دور نزدیک تو جتنی دعاواں دامن وچ لے کے تو رہے اپنی اپنی حاجات دی استجابت اہلِ خانہ بانیان دے وساطے رزق دی خاطر صلوات محفل عزائے جتنے شرفا مریض بیٹھے نے بیماروں کی شفایابی واسطے جتنے بے اولاد بیٹھے نے اولاد نرینا واسطے صلوات مل گئی مشن زداری دے جتنے شہدا بچھڑ کے قبریں چلے گئے اپنے اپنے مرحومین بانیان دے خاندان دے جملہ مرحومین تمام دے بلندی درجات اور تسکین ارواح دی خاطر درود بلند آواز مانگ بہت بڑی دعا دکھاں دے اس دور دی بہت بڑی پناہ گاہ ساڈی ہر عزائی محفل دی ماں حسن دعا مل کے واجباً نک صلوات امام زمانہ دی آمین بالله من الشيطان الرجيم بسم الله حسرت اس بہن دی جڑی میرا دی لاش تو میں صدقے میں کوئی لمبا نہیں پڑھنا چاہتا
آغاز مجلس ایک دعا تو کرنا چاہنا، خدایا جڑے سکھتے ہیں انہوں کو اولاد عطا، اسی جتنے مومن موالی شیعہ زدار اولاد مگنے ہیں تیری وحدانیت دی قسم، اپنی جائیدادوں دولت واسطے نہیں شبیر دی زداری واسطے، ٹر جائیے پیچھے کوئی ایسا ہوئے جڑا غریباں دی سب پچھا جائے، بالخصوص پھر دعا ہے میرا اللہ جنہوں نے دھیاں دیتیاں نہیں انہوں نے پت ضرور عطا، ساڑے معاشرے چ میرے وطن والے بہن سب تو وڈی غریب ہے جدا پھرا کوئی ایک بھی ہوئے تو غریب بھی ہوئے، بہن جتھے ٹر جو دے ذہنی سہارا ہوں گئے اوکھی بڑی تو میرا میں صدقے ہوں پھرا وسدے امن تے بہنوں ماں ہوتے ہیں وسدے پھرا وتے، اور جتنے علی ان ولی اللہ پڑھتے ہو تھوڑے بختیاں تھوڑی دولتاں تھوڑے نصیباں تھوڑی بہنوں دیا دعوا کدی علی ان ولی اللہ پڑھنے والا بہن نال ناراض ہوتا ہے، ایسا ہوتا ہے پھرا ناراض بھی ہوتا ہے، بیٹا آ کے دستا ہے اما ماما جا رہے ہیں کوئی محمد وسدے میراوا کو بہن دعوے نال چیز منگتی ہوں پتہ ہے امیر یہ دے سکتا ہے ضد کر کے منگ سا میں اج چاہیے ہوں چاہیے ہوں پتہ لے سکتا ہے میں لے کے دے سندا لے لیا، خدا نہ کرے کسی بہن کا بھرا غریب نہ ہو، بھرا غریب ہوئے تو غریب بھراوا تو بہن بوجھ نہیں بنتا، بس لگتے ہیں اپنی ضرورت غریب بھرا نہیں دس صرف اس واسطے آپ غریب مر کے گزارا کرتا ہے، میں دساں گی دین جو ہے کوئی نہ وہ دل میں بہت تکلیف ہے، غریب بھراوا تو بہن بوجھ نہیں بنتی، خدا کرے میں سمجھا لوا شاید یہ وجہ کربلا لے کے شام تک شمر مارے حسین جتھے روندی آئی سجادہ منہ نہیں کردی اولے کر کے مرحبا مرحبا سجادہ منہ اولے کر لیندی روندی آئی بھرا دے سامنے نہیں روندی منہ پر کر کے آنسو صاف کر دی آئی تاکہ میرا ویر ویکھے اس نو تکلیف نہ ہو، حتیٰ کہ میں اتھو تک پڑے ہیں بھامے چون سال اپنے دکھ بھرا نو نہیں کردی شمر اس دی منگنی کوئی نہیں، میں آخیا بھی میں مار دے میرے ویر تکلیف ہوئے گی بلکہ اپنے آنسو پونج کے سجاد کو پوچھ دی ہیں بھی تو ہم تے نہیں مارے سجاد دین نہیں ادھی جے تھک پہ تے بیٹھ پیر لمبے کر میں تیرے پیرہ جو کنڈے کٹا سارے رستے اپنے دکھ چھپان دی بھرا تو لک لک رون دی بھرا نو تو سلیاں دین دی دمشق شہر دا چوک ہے میرے وطن آلیا پتہ نہیں اس کتنا مارے ہیں شبیر دی دیلو یعنی سارے رستے سجاد نو نہیں دست دی تے لک لک رون دی بابا جی آج سجاد سامنے کھلو کے اچھا رونی رو رو کے دی سجاد میں جان دیا شمر تیری مندہ نہیں میں اے نہیں آدی میں نہ مارے اتنا آکھ ہون مار دے تے میرے زخماں تے نہ مار، میں صدقے ہوا سجا تیری قسم ہے میرا سجا رگزارا اللہ تعالی دراز فرماوے شبیر دی ہجرت کروڑا لے انشاءاللہ اپنی دی دکھ دی نہ ہوئی نہیں کسے معصوماں دا وین کراں زندہ نے شام وچ سب تو زیادہ گریا کرنا لیتی حسین دی یہ سر مدلوں میں کربلا دے بھیجیا نے گریہ معصومہ دی وجہ اس بلا کے پوچھے ہیں سجاد شام کیوں ہل دی
رو راتی زلزلہ ہوندا ہے، فرمائے صرف شام نہیں اللہ دا عرش ہے، کیوں؟ فرمائے میری بہن معصومہ رو دی ایڈا سنگ دل لئی خدا اس تے لعنت کر لے، اللین ابن اللین سجاد الترزن وے کیا دے روم دی جیتی، آواز کیوں نہیں آمد؟ جگر تے حترا کیا دے، بے دردہ یتیم جھا نہیں رو، یتیم جدو روم دے نہیں دل دل لئی، امیر دا بچہ وے اس نے معروم چا رو دے، کیوں؟ اس نے پتہ ہوں دے مت میرے کو سننا لا جا، مار کھا لے سی گلیاں ڈردا سی، ایتھے کھلو میں چاچے نوں بلاواں، میں مامے نوں بلاواں، میں پھرا بلاواں، یتیم جتنا مارو یتیم اچھا نہیں رہوں گے، انہوں نے پاک ہوں گا میرا چھڑاوے نالا میں کشن ہوا دل دلی چلوں دی یہی یتیم دی ہاں نال اللہ دا عرش معصومہ بہن رہوں دی، کیوں؟ فرمائے بابا نے چپ کے میں کر دیا، فرمائے بابا بلا نہ روسی سید سادرین آدھے سادقین جو آدھا کر رہے نہ روسی ادھا کی زمانت ہے، فرمائے دن بے دردہ تھی پیو دا کٹے اثار وے کے زندہ را سیدہ اروے سیدہ اس تاہر نامی سے پائی ہمیں سر لے رہا سر لے رہا میرے ودن آلے جی اون آن دا شاید میری جرت میں جی میں سجاد پیو دا سر چاہ جی میں قاری قرآن رہل پہ چاہ میں جملہ انجی بنا سکے ہاں کڑیاں لی رہل ہوتے ہیں قرآن ناطق اونچا کے دردان دا قرآن اتھے آئے جتھے عرش دیئے شہزادی مٹیاں جو مرحبا مرحبا بھائی میری توقع تو سونیاں سوا سونیاں کالی نہ کلے بچھیاں نہیں اتھے شاویاں نہیں شبی دلدار بیٹھ کے رونے موسم دے سرات محبود رہا میں نرم عباس دی قسم ہے جتھے رسول دیئے دیئے سار قید رہے ہیں تلے کالین کوئی نہیں ہوتے چھت کو ایک کونے چبے کے رو دیا معصومہ حسین کی چم سالہ دی تھی مسافر شام رویت کر دیں آج زیادہ رو گئی ہیں ایک دیوار نال منہ کر کے بیٹھی زانو بلند نے زانو ہاتھ نکے نکے ہاتھ رہے تے ہاتھ بلند کر کے پیالی میرا اللہ میرے تے بہت ظلم ہوئے لے میں اوف نہیں کی میرا اللہ میں تیرے صابر حسین دے دی میرا اللہ میری عمر تو زیادہ نظر میں برداشت کی دے میرا اللہ آج میں تھک اللہم بے حق جدتی فاطمت خدایا میری دادی سیدادہ واسطہ آج میں بابا ملا میرا اللہ جی میں تھک پہنے میں بابا ہون ملا اتو معصومہ دے جی حد بلندان علی نے دھیز اللہ ہم دے دروازے دے بیکھے شبیر دا کٹے اثر سجا دے معصومہ دے موڑے دے حد رکھے دن اٹھو بادشاہ دی دھی دعا قبول ہو گئی بابا ملن آگیا سجے کبھی بیکھے دی کتے میرا بابا علی زین اللہ بدین آزر مٹیاں دے نہ ویکھ میرے ہتھاں دے میں صدقی ہوں ماں میں صدقی ہوں شیئے سنیاں بابا بابا کر کے ٹور پہی ادھوں سجاد ٹورے نے جدر تہیں سجاد ٹور دارے حسین دی دھی کھلوتی رہیے میرے وطن آلیا دو قدم بھرا دور آئی کھلوتی جھڑ پہی سجادہ دن اوٹھنا بابا ملن آئے فرمایا نہیں میں سجاد وقت تھوڑا رہ گئے ملن دا وقت نہیں میں بابے دا ادھار لہانا ماں دی جھولی چوشیئے تے تیری میں آئے سننا چاہنا سننی ہے شیطر سمجھنا وے رننی ہے حسین دی دیا دیے سجاد میرے اللہ نے سڑے عجیب مقدر لکھے اللہ بے نیاز کی میں فرمایا میرے دے میرے بابا دے جے مقدر نے دا محرم آئی میں نو لکھ چوں اوکھی بابے دے پہنچی آئی جدر میں ملن گئی آئی سجاد بابے دی مک گئی آئی آج بابا زندان جمن ملن آئے میری مک گئی مرحبا مرحبا سجاد میں زندہ کوئی نہیں رانا
ਸੱਜਾ ਜਿਹੜੇ ਨਵੇਂ ਬਾਕੀ ਨੇ ਇੱਕ ਵਾਰੀ ਬਾਬਾ ਦੇ ਮੈਂ ਪਿਓ ਦਾ ਉਦਾਹਰ ਲਹਾਵਾ ਕਿਹੜਾ ਫਰਮਾਇਆ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੈਂ ਬਾਬੇ ਦੇ ਸੀਨੇ ਤੇ ਸੁਣਦੀ ਹਾਂ ਜਿਹੜੇ ਨਵੇਂ ਨੇ ਇੱਕ ਵਾਰੀ ਬਾਬੇ ਦਾ ਸਰ ਮੇਰੇ ਸੀਨੇ ਤੇ ਰੱਖ ਮੁਸਲਮਾਨ ਸੁਣੀਏ ਯਸ਼ੀਏ ਅਗਰ ਔਲਾਦ ਆਲੇ ਰੱਖ ਆਪਣੀ ਧੀ ਨੂੰ ਜ਼ਹਿਨੀ ਤੇਰੀ ਆਏ ਕਿਉਂ ਨਹੀਂ ਨਿਕਲਦੀ ਉਹ ਮੇਰੇ ਵਤਨ ਵਾਲਿਆ ਚਾਰ ਸਾਲ ਦੀ ਧੀ ਹੋਵੇ ਪਿਓ ਦਾ ਕੱਟਿਆ ਸਰ ਸਾਹਮਣੇ ਆਵੇ ਅੱਲਾ ਦਾ ਅਰਸ਼ ਪਿਆ ਅੱਲਾ ਹੀ ਜਨਨ ਸਜਾਦ ਇੰਨਾ ਲੀਲਾ ਪੜ ਕੇ ਸਜਾਦ ਨੇ ਪਿਓ ਦਾ ਸਰ ਮਾਸੂਮਾਂ ਦੇ ਹੱਥਾਂ ਤੇ ਰੱਖਿਆ ਬਿਲਾ ਤਸ਼ਬੀਹ ਸਰ ਸਾਹਮਣੇ ਆਇਆ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਵੇਖੇ ਸੱਜੇ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਖੱਬੇ ਆਣ ਖੱਬੇ ਦੀਆਂ ਸੱਜੇ ਆਣ ਦਾੜੀ ਤੇ ਰੱਖ ਰੇ ਤਈ ਮੂੰਹ ਨਾਲ ਮੂੰਹ ਲਾ ਕੇ ਪਹਿਲਾ ਵੈਣ ਕਰਕੇ ਆ ਦੀਏ ਉਹ ਅਰਸ਼ਾਂ ਦੀਆਂ ਪੋਸ਼ਾਕਾਂ ਪਾਵੇ ਨਾ ਲਿਆ ਤੂੰ ਜਬਰੀਲ ਨੇ ਪਰਾਂ ਤੇ ਸਮਝਾਵੇ ਇੱਕ ਵਾਰੀ ਧੀ ਦਾ ਬਿਸਤਰ ਵੇਖ ਰੋ ਰੋ ਕੇ ਪਈਆ ਦੀਏ ਧੀ ਰੁੱਲ ਗਈ ਆਈ ਉਹ ਵਿੱਚ ਸਫਰਾਂ ਨੇ ਇਸ ਮਤ ਦਾ ਪਾਕ ਲਗੀ ਨਾ ਸਭ ਛੋਟੀ ਕੇ ਦਨ ਮੈਂ ਕੋ ਅੱਜ ਨਹੀਂ ਕੱਲ ਰੋ ਲਈ ਕੱਲ ਨਹੀਂ ਪਰਸੋਂ ਰੋ ਲਈ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਕੰਮ ਕਾਰੋਬਾਰ ਜ਼ਰਾ ਤੂੰ ਦੁਕਾਨਦਾਰੀਆਂ ਕਾਰੋਬਾਰਾਂ ਤੋਂ ਥੱਕ ਕੇ ਡਿਗਰੀ ਘਰ ਪਹੁੰਚਦੇ ਹੋ ਅਗਰ ਸਭ ਤੋਂ ਛੋਟੀ ਧੀ ਹੋਵੇ ਧੀਆਂ ਦਾ ਮਾਮੂਲ ਆਉਂਦਾ ਨਿੱਕੀਆਂ ਧੀਆਂ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਬਾਬਾ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਚੋਖਾ ਮੇਰਾ ਲੱਗਦਾ ਨਿੱਕੀ ਧੀ ਹੋਵੇ ਭੱਜਦੀ ਪਿਓ ਦੀ ਝੋਲੀ ਚਾਹ ਬਣ ਲਈਏ ਪਹਿਲੇ ਆਪਣੀਆਂ ਗੱਲਾਂ ਦੱਸਦੀ ਆਦੀ ਬਾਬਾ ਤੁਸੀਂ ਕੋਈ ਨੋ ਅੱਜ ਮੈਂ ਅੰਮਾ ਮਾਰਿਆ ਇਨ ਰਸੂਲ ਨਵਾਜ਼ ਦਾ ਇੱਕ ਵਾਰੀ ਸੋਚੀ ਜ਼ਰੂਰ ਧੀ ਪਾ ਦੀ ਸ਼ਿਕਾਇਤ ਪਿਓ ਨੂੰ ਕਿਉਂ ਲਾਉਂਦੀ ਹੈ ਮੇਰੇ ਵਤਨ ਵਾਲਿਆ ਫਿਤਰਤ ਤੇ ਸ਼ਿਕਾਇਤਾਂ ਉੱਥੇ ਆਉਂਦੀਆਂ ਜਿੱਥੇ ਪਿਆਰ ਢੇਰ ਹੋਵੇ ਮੈਨੂੰ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ ਹੈ ਚੂੰਕਿ ਮਾਸੂਮਾਂ ਦਾ ਪਿਆਰ ਬਾਬੇ ਨਾਲ ਜ਼ਿਆਦਾ ਹੀ ਮੂੰਹ ਤੇ ਮੂੰਹ ਰੱਖਿਆ ਦੀ ਤੁਸੀਂ ਕੋਈ ਨਾ ਹੋ ਸ਼ਿਮਰ ਮੈਂ ਤਮਾਚੇ ਮਾਰੇ ਨਾ ਬਾਬਾ ਤੁਹਾਡੇ ਬਾਅਦ ਮੈਂ ਘੋੜਿਆਂ ਨਾਲ ਦੁੱਖ ਮੇਰੇ ਗਵਾਹ ਤੋਂ ਪੁੱਛ ਸਯਦਾ ਦਾ ਕੌਣ ਹੈ ਤੇਰਾ ਗਵਾਹ ਰੁਨੀਏ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਪਈਆ ਦੀਏ ਰੁਖ ਸਾਰ ਗਵਾਹ ਇਹਨੇ ਦੀਤੇ ਦੀਦੇ ਜਿਹੜੇ ਸ਼ਾਮੀਆਂ ਜ਼ੁਲਮ ਕਮਾਏ ਪਹਿਲੇ ਦੁਰ ਲਾਏ ਸ਼ਾਮੀ ਔਰਤ ਭਜਦੀ ਜ਼ਿੰਦਾਨੀ ਚ ਆ ਗਈ ਕੀ ਹੋਇਆ ਮੈਂ ਸਾਡੀ ਮਾਸੂਮਾਂ ਮਰ ਗਈ ਯਾਰ ਸੱਲਾ ਲੈ ਲਿਆ ਕਾਨੂੰਨ ਨੇ ਫਿਕਰਤ ਦੇ ਮੈਂ ਦਾ ਹਰ ਬੰਦੇ ਦਾ ਦਿਲ ਕਰਦਾ ਮੈਂ ਮੂੰਹ ਵੇਖ ਇਹ ਆਦੀ ਜੇ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਤੇ ਮੈਂ ਮਾਸੂਮਾਂ ਦਾ ਮੰਗਮੀ ਵੇਖ ਕੇ ਚੱਲ ਅਲੀ ਦੀ ਧੀ ਆਦੀ ਇਹ ਵੇਖ ਲੈ ਲੇਕਿਨ ਹੱਥ ਨਾ ਲਈ ਜੋ ਕਹੇ ਰਕਮ ਤੋਂ ਤਹੀਰਾ ਦਾ ਖਾਨਦਾਨ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੇਰੇ ਵਤਨ ਆਲਿਆ ਸ਼ਾਮੀ ਔਰਤ ਮੂੰਹ ਵੇਖ ਕੇ ਪਿੱਟਦੀ ਪਰਦੇ ਚ ਬਾਇਰਾ ਤੁਹਾਡੇ ਚ ਬੱਚੀ ਦੀ ਮਾਂ ਮਰ ਗਈ ਹੈ ਜਾਂ ਜ਼ਿੰਦਾ ਹੈ ਰੋਂਦਾ ਦਾਦੀ ਹੈ ਮੈਂ ਜ਼ਿੰਦਾ ਕਿਉਂ ਪੁੱਛਦੀ ਆਦੀ ਵੱਖਰਿਆ ਹੋ ਮਾਵਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੁੰਦਾ ਹੈ ਧੀਆਂ ਦੀਆਂ ਬਿਮਾਰੀਆਂ ਦਾ ਕਿ ਮਰਜ਼ ਆਈ ਤੇਰੀ ਧੀ ਨੂੰ ਕਿਉਂ ਆਦੀ ਹੈ ਅਜੇ ਇਲਾਜ ਨਾ ਕੀਤਾ ਮੈਂ ਵੇਖੇ ਮਰਨ ਦੇ ਬਾਅਦ ਕੰਨਾਂ ਚੁੜਵਾ ਤੇ ਜਾ ਰਹੀ ਹੈ ਮੈਂ ਵੇਖਾਈਆਂ ਨੀਲੇ ਕਾਲੇ ਦਾ ਪਏ ਹੋਏ ਨਾ ਰੁਨੀਏ ਰੁਬਾ ਤੇ ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੈ ਮਰੀਜ਼ਾ ਕੋਈ ਨਹੀਂ ਕੀਏ ਰੋ ਕੇ ਪਈ ਆਦੀ ਹੈ ਜਾਗੀਰ ਦੇ ਵਿੱਚ ਇਹ ਨੂੰ ਸ਼ਿਮਰ ਤਮਾ
माशाल्लाह ये थे किबला इकबाल हुसैन ऑफ बुजाड़ा लाल। एक ऐलान समाप्त फरमा लें, 14 सफर मुजफ्फर बा मकाम सीबिया शरीफ मजल से आजा होगी, जिसमें पढ़ने वाले हैं जनाब अली नासर हुसैन ऑफ तलाड़ा, तकी अब्बास क्यामत, जनाब मोहम्मद अब्बास कूमी, सैयद पीर मदा हुसैन ऑफ दायरा दीन बना, सैयद आकल रजा जैदी साहब। एक और मजलस अजा का अलाम सुन लें, मजलस अजा बंडर कलाम दो सफर मुजफ्फर, जिसमें पढ़ने वाले हैं किबला मोहम्मद अब्बास कूमी साहब ऑफ लाहौर, मौलाना जनाब नसीर अब्बास ऑफ अलीपुर जट्टा।